ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنلەتەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ سەئۇدى ئەرەبىستاندا زىيارەتتە بولۇۋاتىدۇ. يېقىندا پىرېزىدېنت ترامپنىڭ ئوفىتسېرلار مەكتىۋىدە سۆزلىگەن مۇنداق بىر ئابزاس، بىر ئىككى ئابزاس سۆزى بار ئىكەن. بۈگۈن مەن مۇشۇنى سىلەرگە يەتكۈزىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق: ۋاشىنگتوندىكى پائالىيەتلەر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى پىرېزىدېنت ترامپنى ۋەزىپىسىدىن قالدۇرۇشنىڭ سۆزىنى سۆزلىدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 17-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دورى ئاخباراتى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى شەرق ۋاقتى 5-ئاينىڭ 17-كۈنى پىرېزىدېنت ترامپ ئامېرىكا مەتبۇئاتلىرىنىڭ ئادالەتسىزلىكىنى تەنقىد قىلدى. بۇ خەۋەرنىڭ ئىچىدىكى باش خەۋەرگە ئاقساراي دەپ ماۋزۇ قويۇلدى. ئاقساراي. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 5-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكا دېڭىز ساھىلى قوغدىنىش قىسىملىرىنى تەربىيەلەش ئىنستىتۇتىدا ئوقۇغۇچىلارنىڭ ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىدا نۇتۇق سۆزلەپ، مۇنداق كۆرسەتتى: مەن مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، سىلەرگە بىر تەكلىپ بەرمەكچىمەن. سېنىڭ پۈتكۈل بىر ھاياتىڭدا سەن شۇنى كۆرۈپ يېتىسەنكى، ئەتراپىڭدىكى ئىشلارنىڭ ئۇنداق ئەھلى ئادالەت تەرتىپىدە بولمايدىغانلىقىنى بايقايسەن. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: سېنىڭ ۋۇجۇدۇڭدا سادىر بولماسلىقى كېرەك بولغان بەزى ئىشلار، بەزى ھەرگىزمۇ مۇۋاپىق بولمىغان ئىشلار يەنىلا سېنىڭ ۋۇجۇدۇڭدا سادىر بولىدىكەن. بىراق سەن يەنىلا باش چۆكۈرۈپ ئىشلىشىڭ كېرەك. كۈرەش قىلىشىڭ كېرەك. كۈرەش، كۈرەش قىلىشىڭ كېرەك. ئۈچ قېتىم تەكرارلاپتۇ. كۈرەش قىلىشىڭ كېرەك. ھەرگىز ۋاز كەچمەسلىكىڭ كېرەك. ئىشنىڭ، شەيئىنىڭ ئۆزگىرىشى ھامان پۇرسەت ئېلىپ كېلىدۇ. دىققەت، ۋەتەندىشىم. ئىشنىڭ، شەيئىنىڭ ئۆزگىرىشى ھامان پۇرسەت ئېلىپ كېلىدۇ. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: قاراپ باق، مەن يېقىندىن بېرى قانداق مۇئامىلىگە ئۇچرىدىم؟ بولۇپمۇ مەتبۇئاتلار ماڭا قانداق ئۇسۇللار بىلەن مۇئامىلە قىلدى؟ مەن ناھايىتى روشەن ھالدا شۇنداق دېيەلەيمەنكى، تارىختا بۈگۈنكىدەك ئوسال، بۇنىڭدىنمۇ ئادالەتسىز مۇئامىلىگە ئۇچراپ باققان بىر سىياسىيون يوق. كۆپچىلىككە سەن ئۇلارنىڭ سېنى چۆكتۈرۈۋېتىشىگە يول قويماسلىقىڭ كېرەك. سەن ھېلىقى سېنى تەنقىد قىلىدىغان ئاتالمىش تەنقىدچىلەرنىڭ ساڭا قارشى مۇقام توۋلاپ، توسقۇنلۇق پەيدا قىلىپ، سېنىڭ غايىلىرىڭنى ئىشقا ئاشۇرماسلىقىغا يول قويماسلىقى كېرەك. يول قويماسلىقىڭ كېرەك. پىرېزىدېنت ترامپ توغرىدىن توغرا مۇنداق كۆرسەتتى: مەن بۇ سەۋەبلەر بىز نېمە ئۈچۈن غەلىبە قىلغانلىقىمىزنىڭ سەۋەبلىرىدۇر دەپ قارايمەن. رەھمەت. مەن بۇنداق ھېسابلايمەن. بۇ سەۋەبلەر بىز نېمە ئۈچۈن غەلىبە قىلغانلىقىمىزنىڭ سەۋەبلىرىدۇر. ئىككى قېتىم ئىككى جۈملە. تەتۈر ئېقىم سېنى بىباھا قۇۋۋەتكە ئىگە قىلىدۇ. ھەرگىز ۋاز كەچمە. ھەرگىز چېكىنمە. سەن ئۆزۈڭ توغرا دەپ تونۇغان يولدىن مۇتلەقا، مۇتلەقا ۋاز كەچمە. سەن قىلىشقا ئەرزىيدىغان ئىش دەپ ئويلىغان بۇ ئىش ھەرگىز ئۇنداق ئوڭاي ئىشقا ئاشمايدۇ. سەن قىلىدىغان ئىش ياكى قىلماقچى بولغان ئۇ ئىش قانچىكىم ئەھلى ئادالەتلىك ئىش بولسا، سەن دۇچ كېلىدىغان توسقۇنلۇق ھەم شۇنداق زور بولىدۇ. پىرېزىدېنت ترامپ تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا خەلقى مېنىڭ قىلىۋاتقان ئىشىمنى چۈشىنىدۇ. بۇ نۇقتا ئىنتايىن مۇھىمدۇر. مېنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىش مەقسىتىم ۋاشىنگتوندىكى مەتبۇئاتلارغا ۋە ئالاھىدە مەنپەئەتدار گۇرۇھلارغا خىزمەت قىلىش ئۈچۈن ئەمەس. مېنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىم ئاللىقاچان ئۇنتۇلۇپ كەتكەن ئامېرىكىلىقلارغا خىزمەت قىلىش ئۈچۈندۇر. بۇ دەل مەن قىلغان ۋە مەن قىلىۋاتقان ئىشتۇر. ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بۈگۈن مانا مۇشۇ ھالدا، مەسىلەن، سىياسىي كۈرەشنىڭ قاينىمىدا. مەن پېقىر سىدىق ھاجى روزى 20 يىلدىن بېرى ھەم ئەنە مۇشۇنداق سىياسىي كۈرەشنىڭ ئىچىدە چېنىقىپ، تاۋلىنىپ، ئازار يەپ، مۇشۇ كۈنگە كەلدىم. مەن پىرېزىدېنت ترامپقا ئەتە نېمە ئىش يۈز بېرىدۇ، بۈگۈن نېمە ئىش يۈز بېرىدۇ، ئۇنىڭ بىلەن ئىشىم يوق. پىرېزىدېنت ترامپقا مۇۋەپپەقىيەت تىلەيمەن.